الحمد لله على إحسانه، والشكر له على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، دوست و عزیزاں، اللہ رب العزت کرما دعا لوٹاں کہ مارا، شمارا، سجیں مسلماناں نیکیں اعمالانی و نیکیں اقوالانی توفیق اللہ رب العزت بداں۔ اشیا چہ رند ما شکر گزاراں شیخ ماجد ءِ کہ اے مبارکیں مقام و مبارکیں جاگہ ءَ مارا اے محاضرہ ءِ جوڑ کنگ ءَ مدد کتگی شیخ ءَ، اللہ رب العزت آئی ءَ اجر بداں و اے اجر و مزہ اے محاضرہ ءَ آئی ءَ محروم مکنت۔ عزیزاں، اگہ یکے بچاری بلوچانی تاریخ ءَ و بلوچانی دود و ربیدگا، آ سجیں چیزاں گندی کہ آ اسلام ءِ تعالیمانی گومایاں، اسلام ءِ احکامانی گومایاں۔ بلوچانی ثقافت ءَ تو بچار، ہمینچو سال ءَ تو پشت روئے، تو گندے کہ اسلامی تاریخ و اسلامی ثقافتے۔ گڑا مرچیگیں درس ءَ ما یک بلوچی بتلے ءَ چہ شروع کنیں۔ بلوچ گوشاں کہ ہمساہگ ہمبساہگ۔ پرچا بلوچ ءَ اے چیز اختیار کتا کہ ہمبساہگ بزیں؟ گڑا بیا مرچی چاریں کہ ہمساہگ مطلب چی ایں؟ چچو لوگا تک تئی ہمساہگ باں؟ و کے تئی ہمساہگ ایں؟ اللہ رب العزت قرآن توکا چے گوشتا ہمساہگ بارہ ءَ؟ اے چیز بابت اللہ رب العزت چے گوشتا؟ رسول صلی اللہ علیہ وسلم چے چیز حکم داتا کہ ما کجام طریقہ معاملت بکنیں ہمساہگ گوما؟ و کجام طریقہ و کجام طریقہ چہ ببچیں، کجام معاملت چہ ببچیں کہ ما وتی ہمساہگ گوما اے چیزا مکنیں؟ و رسول صلی اللہ علیہ وسلم وتی ہمساہگاں گوما چطور بیتا؟ سلف الصالح، صحابہ بیتگاں یا تابعین بیتگاں یا تابع التابعین میں علماء بیتگاں، آ ہمساہگاں گوما آ چطور معاملت آیاں کتا؟ و شتریں ہمساہگی کئیگیں؟ اے چیزاں انشاءاللہ اے دیوان توکا ما بیان کنیں عزیزاں۔ ہمساہگ ہمے مردمے کہ تئی نزیکا ایں۔ لہتے علماء گوشتا، 40 لوگ ہر سیڈیا چہ تئی لوگا چہ تئی ہمساہگ باں۔ و لہتیا فرمائتا کہ ہمینچو لوگاں، اے لوگانی مردم یا مسیتیا نماز کناں، یکے مسیت مردم اے گڑا ہمساہگ بنتے۔ و راجح تریں قول ہمشیں عزیزاں کہ ہما چیز معروف انت تئی کرا، ہما چیز ظاہر ہے کہ تو پلان مردم منی ہمساہگیں، گڑا ہمساہگی حد ہمے بیتیں۔ اشیا چہ رند عزیزاں، اللہ رب العزت چے گوشتا ہمساہگ بارے؟ اللہ رب العزت فرمائتا، "واعبدوا الله ولا تشركوا به شيئا"، کہ اللہ رب العزت عبادت بکاں و ای گوما کس شریدار مکاں۔ "وبالوالدين إحسانا"، و مات پتان گوما شری سرا پیش بیا۔ "وبذي القربى"، او ہمسایگان گوما شری سرا پیش بیا۔ "واليتامى والمساكين"، و یتیمان گوما، مسکینان گوما شری سرا پیش بیا۔ "والجار ذي القربى والجار الجنب"، "والجار ذي القربى والجار الجنب"، و ہمشان گوما پیش بیا شری سرا کہ آ تئی ہمسایگاں و سیاداں۔ و ہمسایگاں و سیاد ہوں نہ، اشان گوما ہوں شری سرا پیش بیا۔ گڑا اللہ رب العزت حکم ہے عزیزاں۔ ہمسایگاں گوما شری سرا پیش بیا، اے اللہ رب العزت حکم ہے و جبریل وصیت ہے و رسول صلی اللہ علیہ وسلم ہم وصیت ہے۔ ہمسایگ عزیزاں، گڑا علماء فرمائتا کہ سے ہمسایگاں، یکے ہمشی کہ تئی سیادے و تئی ہمسایگیں و مسلمانے، اشی حق سے بیتاں گڑا تئی سرا۔ و دگہ یکے تئی ہمسایگیں و تئی سیادیں، بزاں مسلمانے و تئی سیادیں، اے ما گو اشی اے سے حق والا بی۔ و دگہ یکے تئی ہمسایگیں و تئی سیادیں، مسلمانے نئیں، گڑا اشی حق دو بیتاں تئی سرا۔ و دگہ یکے مسلمانے نئیں و صرف تئی ہمسایگیں، اشی حق گڑا ایوکا ہمسایگی حق بی۔ رسول صلی اللہ علیہ وسلم عزیزاں، حدیث ابن عمر توکا فرمائتا کہ ما زال جبريل يوصيني بالجار حتى ظننت أنه سيورثه۔ شیا جبریل من ہمینچو وصیت داتا ہمسایگ بارہ کہ من ہمے گمان آتکا کہ اشیا میراث توکا ہوں وانڈی دنت گوں۔ ہمینچو زیادہ وصیت جبریل رسول صلی اللہ علیہ وسلم کتا۔ ہمسائگ گوما عزیز شری سرا پیش بیاگ، ای چیز رسول صلی اللہ علیہ وسلم انسان ایمان گوما جوڑ کتا۔ شی احسن الی جارک تکن مؤمنا۔ احسن الی جارک تکن مؤمنا۔ تو ہمسائگ گوما شری سرا پیش بیا، وتی ہمسائگ عزت بدے، گڑا تو مؤمنی بے۔ رسول صلی اللہ علیہ وسلم عزیزاں حدیث توکا فرمائتا کہ من کان یؤمن باللہ والیوم الآخر فلیحسن الی جارہ۔ ہر یکی ایمان کاری اللہ رب العزت سرا و آخرت سرا، قیامت روچ سرا تو ایمان کارے، گڑا شری سرا پیش بیا وتی ہمسائگ گوما۔ ومن کان یؤمن باللہ والیوم الآخر فلیکرم ضیفہ۔ ہر یکی اللہ رب العزت سرا ایمان کاری و قیامت سرا ایمان کاری، گڑا وتی مہمانا عزت بداں۔ ومن کان یؤمن باللہ والیوم الآخر، و یہ چیز سک ضرورتی مارا مرچاں کہ ہر یکی اللہ رب العزت سرا ایمان کاری و قیامت سرا ایمان کاری، گڑا آ فلیقل خیرا او لیصمت، آ شریں گپے بوشی یا خاموش ببی۔ اے ہمسائگ بارہ رسول صلی اللہ علیہ وسلم اے حدیث بیان کتگا عزیزاں۔ و رسول صلی اللہ علیہ وسلم عزیزاں فرمائتا، خیر الجار انفعهم للجار۔ خیر الجار عند اللہ خیرهم للجار۔ شتریں ہمسائگ ہمشیں کہ وتی ہمسائگا زیادہ فائدہ دا۔ وتی ہمسائگ واسطہ شتریں ہمسائگ ہمشاں۔ اگر تو شتریں ہمسائگے بے، شریں ہمسائگے بے، گڑا ہمیں طریقیں شری ہے۔ ہمسائگ واسطہ، ہمسائگ گوما شری بکن، تو شتریں ہمسائگ بے اللہ رب العزت کرا۔ رسول صلی اللہ علیہ وسلم عزیزاں فرمائتا ابو ذر واسطہ کہ یا ابا ذر، لو طبخت مرقة أكثر ماءها، أو إن طبخت مرقة أكثر ماءها وتعاهد جيرانك۔ اگر تو یک نارشتے ہوں اڈ کو، گڑا اشی آپاں گیش بکن، وتی ہمساہگا بے حال مکن، ہمساہگا ہوں بدے۔ اے توجیہ بیتا رسول صلی اللہ علیہ وسلم صحابین واسطہ، عزیزاں۔ اے توجیہ بیتا رسول صلی اللہ علیہ وسلم صحابین واسطہ۔ رسول صلی اللہ علیہ وسلم حدیثا فرمائتا، رسول صلی اللہ علیہ وسلم عزیزاں حدیث توکا فرمائتا کہ یا نساء المسلمات، اے مئے مات گوہارانی واسطہ ایں، لا تحقرن جارة لجارتها ولو فرس نشاة۔ ہچ چیزے تو کم مسمجھ وتی ہمسائگ واسطہ، ہمینچو بہ بی توری یک ہڈے تو شرکی گوشتے بے۔ اش مطلب چی ایں؟ وتی ہمسائگاں بے حال مکن۔ ابن عمر یا روچے مہمان کپتا عزیزاں، گڑا آئی وتی نوکرا گوشتا کہ یک پسے بکش، یا چیے پسے بکش، آئی پسے کشتا، گڑا شی وابدأ بها جارنا اليهودي۔ مہمانا پیسر کہ ہمشی لوگ کرا شروع بکن، اشی مئے یہودی ہمسائگا، یہودی ہمسائگا درستاں چہ پیسر بزاں آئی ونڈا بدے۔ گڑا آئی گوشتا، اشی یہودی ہے۔ شی رسول صلی اللہ علیہ وسلم مارا ہمینچو وصیت کتا ہمسائگ باریا، ہمینچو مئے گمان آتکا کہ رسول صلی اللہ علیہ وسلم آئیا گوشی میراثا چہ ہم ونڈے بدے۔ گڑا اے رسول صلی اللہ علیہ وسلم ہم وصیت ہے۔ عزیزاں، ہمسائگ گوما بد طریقہ پیش بیگے گناہ سک باز ہیں۔ رسول صلی اللہ علیہ وسلم تی مبارکیں مسیت ءَ بتا، آرتگے یک جنازہ جنینے ءَ۔ شی انها صوامة قوامة۔ اے باز نماز کن، تہجد وانی، و باز روچگ داری، ولكنها تؤذي جيرانها۔ بلے وتی ہمسائگاں اذیت داں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، هي في النار، جہنم آئیں۔ گڑا اے حدیث ءَ گوش بدارے، ہر یکے وتی ہمسائگ گوما گاڑی پارکی واسطہ جنگ کن۔ اے چکان گونڈوانی شیطانی وجہ ءَ ہمسائگ گوما جنگ کن، بلائیں کیس کن، بلائیں گپ کن، گونڈوانی واسطہ۔ جنینے، نمازی، روچگ داروکے، بلے ہمسائگاں اذیت دا، گڑا رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ہی فی النار۔ دگہ جنینے آرتگے جنازہ، چوشی انچو زیادہ نماز و انچو زیادہ روچگی نداشتا، بلے وتی ہمسائگاں عزت داں۔ و دگہ روایتی توکا اتکا، تصدق بالاثوار، اثوار صدقات داں۔ اثوار چی عزیزاں؟ اثوار مئے ملکی ورگے، شلانچے۔ شی بزاں ہمینچو صدقہ ہوں نداں، ہمینچو شلانچے چیزی کہ ربیتے شلانچے صدقہ داں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ہی فی الجنہ، کہ جنت آئیں۔ سبحان اللہ۔ چو نیکیں کارے نے، بلے ہمساہگاں عزت داں، کسان کو چیزی صدقہ داں۔ اچ کجائیں؟ جنت آئیں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، حدیث توکا، واللہ لا یؤمن۔ ہر یک روتی وتی ایمان چاری، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، واللہ لا یؤمن۔ سوگند وارتا رسول صلی اللہ علیہ وسلم گوشی کہ واللہ کہ آ ایمان نیارے، ایمان پورا نہ بیتیں۔ سے چکر گوشتگے، گوشی من لا یؤمن، جست کت کہ کہ ایمان پورا یہ نہ بی۔ گوشی من لا یؤمن جارہ بوائقہ۔ ہر یکے ہمسایگ ءِ اذیتاں چہ نہ بچی، گڑا ای ایمان پورا نہ بیتیں۔ اتکا مردمے رسول صلی اللہ علیہ وسلم کرا، عزیزاں، ایشی شکایت کتا ہمسایگ ءِ۔ ایشی شکایت کتا وتی ہمسایگ ءِ۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتے، گوشی، اطرح متاعک، وتی سامان ڈنا تورتے۔ ایشی سامان ڈنا کشتگاں، سامان کرا نشتا۔ ہر یکے گوستا، گوشی، ترا چون ایشی قصہ کتا۔ گڑا مردماں ایشی ہمسایگ بد گوشتا۔ ایشی ہمسایگ ہمینچو بدیں گپ ایشی ہمسایگ اشکتا، شتا رسول صلی اللہ علیہ وسلم کرا۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ما لقیت، چی گندگا مردماں چی؟ چی یلعنوننی، کہ منا لعنت کنگا یا رسول اللہ، منا بد گوشگا یا مردم۔ شی فقد لعنک اللہ قبل الناس۔ مردماں ترا، اللہ رب العزت ترا مردماں چہ پیسر لعنت کتا، وتی رحمتا چہ دیر کتا۔ پرچا؟ وتی ہمسایگ تو اذیت داتا۔ ہمیں وجہ ہیں۔ ہمسایگ اذیت دیگ اللہ رب العزت لعنت داتا ہے۔ گڑا یہ کسانیں چیزے نہیں عزیزاں۔ رسول صلی اللہ علیہ وسلم عزیزاں جست کنگ بیتا، ابن مسعود جست کتا، چو معروف حدیث کہ شما درو زانتے کہ ای الذنب اعظم، مستریں گناہ چیے؟ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ان تجعل للہ ندا وهو خلقک، تو اللہ رب العزت گوما یکی شریدار بکنے و آئی ترا جوڑ کتا۔ ابن مسعود فرمائتا، قلت ثم ای، اشیا چی رند؟ ان تقتل ولدک خشیت ان یأکل معک، کہ تو تی چوکا بکشے، ہمیں ترسا کہ تئی گوما روزی گوارت گوں۔ ابن مسعود فرمائتا، قلت ثم ای، گڑا اشیا چی رند؟ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ان تزانی حلیلۃ جارک، تو تی ہمسایگے جنینن گوما بدیں کارے بکنے۔ مستریں گناہاں چے یک گناہے، شرک گوما ہور بیتا، قتل گوما اے گناہ ہور بیتا کہ تو بدیں کارے بکنے وتی ہمسایگے جنینن گوما۔ رسول صلی اللہ علیہ وسلم عزیزاں فرمائتا، شی یکی 10 لوگا چی، 10 لوگا چی دزی بکن، ایسر من ان یسرق من بیت جارہ۔ دہیں لوگان دزی انگا اشیان گناہ کمترے کہ وتی ہمسایگ لوگا چی لوگا دزی بکن۔ اے کسانے یک گپے نہیں عزیزاں۔ وشیا چہ رند عزیزاں، شتریں ہمسایگی کئیگیں؟ شتریں ہمسایگی کہ اللہ رب العزت ہمسایگ ببے تو جنتا۔ اب اللہ رب العزت چہ نزدیک ببے۔ فرعون لوگیا چی گوشتا؟ چی رب ابن لی عندک بیتا فی الجنہ ونجنی من فرعون وعملہ۔ اللہ رب العزت کرا دعا لوٹتگی فرعون لوگیا کہ من واسطہ یک لوگی جوڑ بکن تئی کرا جنتا۔ گڑا علماء فرمائتا یا ہمسائیگی پیسرا اختیار کتا و لوگ جاگہ رندا، لوگ رندا۔ تئی کرا عندک۔ ابزا اللہ رب العزت ہمسائیگی عزیزاں۔ و منافق، رسول صلی اللہ علیہ وسلم، اللہ رب العزت رسول صلی اللہ علیہ وسلم توجیہ داتا کہ منافقاں وتی ہمسائگ گڑا مکاں۔ ثم لا یجاورونک فیہا۔ و رسول صلی اللہ علیہ وسلم ہمسائگی، اللہ رب العزت ہمسائگی چی رند کیتے ہیں۔ رسول صلی اللہ علیہ وسلم ہمسائگی عزیزاں دو ہمسائگی ہیں، یکی دنیا توکا۔ رسول صلی اللہ علیہ وسلم ہمسائگی ما بیت کنی ہے کہ انی گئے نا۔ ہو، مدینہ منورہ بنندے، رسول صلی اللہ علیہ وسلم ہمسائگ بے۔ و ہر یک مدینہ نشت نکاں، مدینہ منورہ توکا یہ ہرچ مال و دولتی بی، رسول صلی اللہ علیہ وسلم گوشتا کہ ما ای واسطہ شفاعت دیاں۔ وإني أشفع لمن كان له أصل به، لمن كان له بها أصل، کہ ما شفاعت دیاں ہر یکیا یک مال و دولتی چیزی مدینہ منورہ توکا ہستیں۔ ای دنیای ہمسائگیں رسول صلی اللہ علیہ وسلم گوما۔ و سے مردماں رسول صلی اللہ علیہ وسلم ای چیز ضمانت داتا کہ ای رسول صلی اللہ علیہ وسلم ہمسائگ باں قیامت روچا۔ سجینہ چہ پیسر کافل الیتیم، یکی یتیم کفالتا کن، کسانی چیلا مزنی آئی سنبھالی و ای سر ہرچ کن۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، انا وکافل الیتیم کہاتین فی الجنہ۔ راوی الحدیث گوشی، اشار بالسبابۃ والوسطی۔ یتیم کافلا کن۔ گڑا ہا رسول صلی اللہ علیہ وسلم گوما جنتا چش بی۔ اے دو لنکک چتو نزدیک کن ہوراں، ہنچو رسول صلی اللہ علیہ وسلم ہمسائگ بی۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، اقربکم منی منزلا یوم القیامہ احاسنکم اخلاقا۔ گڑا دومی چیز، ہمائی اخلاق ہمیں چو شتریں، گڑا آ رسول صلی اللہ علیہ وسلم ہمسائگ بی۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ نزدیکتریں مردم منا چہ قیامت روچا شتریں مردمیں، ہما شتریں، ہمائی اخلاق شتریں، گڑا ہمن کرا نزدیک بی قیامت روچا۔ اشیا چہ رند عزیزاں، ہر یکے درود وانی رسول صلی اللہ علیہ وسلم سرا، بزاں دعا لوٹی رسول صلی اللہ علیہ وسلم واسطہ۔ اے یک وجہ اے کہ اللہ رب العزت ای درجہ برز کان، چو رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا حدیث توکا۔ گڑا اگر درجہ تی برز بے، کئی گوما بے؟ رسول صلی اللہ علیہ وسلم۔ گڑا ہمسائگی من عزیزاں بلائیں چیزے۔ اے ہنچو کہ ما وتی واز شروع کما گو ہمسائگ، ہمسائگ، گڑا اے سائگا من عزیز بدار۔ چمکہ اے سائگ برو گڑا رندا روچا کس برداشت نہ کن، روچ گرمیا کس برداشت نہ کن۔ اللہ رب العزت کرا ما دعا لوٹے کہ مارا شمارا ہمسائگانی احترام و عزت کنگا، احترام و ہمسائگانی حق دیگ توفیق بداں۔ و اللہ رب العزت مئے شمئے درستانی و سجی مسلمانانی گناہ معاف بکاں۔ و مارا شمارا، مئے ازواجاں، ذریاتاں درستاں، مات پتاں درستاں اللہ رب العزت شرک و بدعاتاں چی ببچارینی۔ و اللہ رب العزت مئے علماء جزا خیر بداں۔ ہرچی وفات بیتے اللہ رب العزت آیاں جنت نصیب بکاں۔ و ہر یکے زندگی و دین خدمتا کنگا اللہ رب العزت آیاں توفیق بداں و آیانی پاد و قدم اللہ رب العزت نیک بکنتیں۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، وجزاكم الله خيرا.